بونجور لي زامي، السلام عليكم الاخوان. غدا ان شاء الله عندنا لو كينتي بلوس افانسن ريني اون تخوازيام كورس، الكورسه الثالثه فانسن. للتذكير فقط، اليوم كان خصها تكون عندنا لا ريفي بكل صراحه. العود الخامس اللي هو رقم 14 اللي ما حطيتوش، لو غرو توكار اللي هو لو نيميرو 3 était dans notre sélection avec le 6 qui sont deux توكار. الربعه الاولين كانوا عندنا. ومبروك على الناس اللي مشاو بال11 داروا دوبل اكس ولعبوا اللعب. كاين الناس اللي شدوا لوردر دو تيرسي. دونك الخوت انا حطيت لكم لو كوارتي اون ديزوردر في هذاك لو جو. نتمنى غدا ان شاء الله نشدو الكينتي ديالنا. on espère bien demain qu'on aura le quintet. Mais avant cela, merci de bien, comme toujours, nous faire les likes. دعمونا بلي لايك ديالكم الخوت. اليوم زهق لينا رقم 14 ما حطيتوش، وال11 ما كانش كان غادي يربحوا، والانسان اللي خدم الذكاء ديالو راه دار الدوبل اكس ودور. انا حطيت لكم ثلاثه مع الاوائل، السبعه الاولين كاين فيه الكوارتي والتيرسي. تيرسي الكوارتي الناس اللي لعبوا دوبل اكس 11 دوبل اكس، كاين ناس لعبوهم فعلا وشدوا لوردر ديال التيرسي. نمشيو نشوفوا هنا لا كورس ديالنا. هادي ستين كورس اوروبيان 2100 متر 67000 اورو، 67000 اورو، 2100 كاتيجوري صعيبه. دي شوفو دو فيتاس المزيانين كاينين مجموعين في هاد لا كورس. لي مايور شوفو سون لا. دونك هاد لا كورس اوروبيان سور لا غروند بيست 2100 اوتوستار طوموبيلا. قلنا 16 بارتون، عندنا 16 لي بارتون. نمشيو نشوفو هنا اول شوفال عندنا، اول عود عندنا هو رقم 1 مارسيل ويب avec Eric Raffin. Vincent Martins هو l'entraîneur. هاد لو شوفال هذا meilleur que jamais. premier سي ديغني كورس. غانيون الشهر اللي فات في الباركور مع من شنو ربح؟ جرات معاه إلينا دي كواترو ديكسيور دو غيز اللي جراو معاه. هاد رقم 1 جرات معاه 11 و 8. 11 جا دوزيام و 8 جا تروازيام. لي شوفو كليون couru avec ce numéro-là dans cette course-là de référence pour le numéro 1, c'est le 11 qui s'est classé deuxième et le 8 troisième. Le 1 était gagnant. Donc le 1, on est obligé de le garder dans la sélection. Le 1 نحتفظوا به في la sélection. On a le numéro 2. عندنا رقم 2 الخوت. Velvet Gio avec Gilles Rimini. هذا un suédois عود سويدي. العام اللي فات جا 2100 دو كورس ديال 80000 اورو كاتيجوري طالعه دوزيام. هما دو كورس ديالو دوزيام 11 في الكرونو، 11 في الكرونو. اخر كورسه جراها في السويد فيغي 5e. maintenant déféré des 4 pieds avec Gilormini. Ça se sent bien. On garde aussi très haut dans la sélection le 1 et le 2. الواحد والجوج نحتفظوا بهم الخوت. le numéro 3 هذا avec Pierre Vercruz. هذا شوفال ما داش كورسه مزيانه في الكورسه الاخرى ديالو في 67000 اورو. il s'est classé 9e. كانت عنده لاكورد، كانت عنده النمره 11. شكون اللي جا دوزيام هنا؟ اللي جا دوزيام في لاكورس هو رقم 7. رقم 7 غوبسي كي سي كلاسي دوزيام افيك جيلورميني. دونك لو 3 il a 10 ans. جي با دو لا بلاس، ما عنديش ليه البلاصه، ولكن الناس اللي يلعبوا الميني شون يحطوا رقم 3. ceux qui jouent le mini champ, le champ réduit, vous pouvez jouer le 3 derrière le X. le 4 4 on ne sait pas maintenant différer des 4 pieds, mais c'est la première fois. tout ou rien avec le 4. 4 الكل للكل. ديفيرا دابا من لي 4 pieds بحال اللي ديفيرا في 2700. جي با دو لا بلاس اوسي، ما عنديش ليه البلاصه. عندنا رقم 5 إليت دو جيل افيك دافيد توما بلاكي. هذا في 2100 دار 8e، كان فيغي، دابا راه بلاكي. il peut
compléter la combinaison. يمكن له هذا compléter la combinaison. أنا ما احتفظتش به. وعندنا الصوب الكونواي avec Tony Le Biller. 2 courses de remise en route. كما كنقولوا 2 courses dans les jambes. 2 كورسات اللي جرى فيري. دابا ديفيري من لي 4 بيي. مون شوفال سيربريز رقم 6 هو العود المفاجأة عندي الخوت، وغادي نضيفوه في الأخير ديال لا سيليكسيون. غوبسي رقم 7 نيميرو 7. جوج دي كورس الاخرين خايبين. ديجا دوزيام في الباركور انديس في الكرونو، ان بون كرونو sur le parcours, c'est le numéro 7. Maintenant avec leur pneu on garde très haut dans la sélection. نحتفظوا برقم 7 في لا سيليكسيون. عندنا رقم 8 ديكسيور دو غاز. هذه بدلت لونطرينمون. هذه كانت عند بازير. دابا باتريك تيري troisième في الكورسة ما قبل الأخيرة et deuxième dernièrement à bord de le Bouscat. Il a une bonne chance, on garde. نحتفظوا برقم 8 في la sélection. On garde le numéro 8 de la sélection. Le numéro 9. 2 courses pas bonnes. La dernière ferrée, maintenant déferrée des 4 pieds. Elle peut se glisser à l'arrivée et moi j'ai pas de la place. يمكن له يتجلس هذا في l'arrivée. أنا ما عنديش ليه البلاصة. عندنا رقم 10 جاغو زاز. هونغر دو نافون. جون-ميشيل بازير أوسولكي. بون شوفال دو فيتاس. اون غارد. هذا عاود ديال لا فيتاس. وبازير دابا ربح اخر كورسه 11 58,000 اورو. غنحتفظوا به في لا سيليكسيون ميم اون دوزيام لين. واخا هو راه في الدوزيام لين. رقم 11 إلينا دي كواترو. كاتريام اوترو مونتي ديرنييرمون. ديجا بيان في سيغ لو باركور. دوزيام في لا كورس اللي تكلمت لكم عليها مور الواحد مور الواحد. سي كلاسي دوزيام ديغيير Marcel Webb, le numéro 1. On garde aussi dans la sélection. On a Equinox. Avec le numéro 12. On a cheval de vitesse. Indice في الكرونو. Deuxième. شهر 5 جا هو الثاني. غنحتفظوا به في لا سيليكسيون. On garde de la sélection. وعندنا رقم 13. Le numéro 13. Freeman. Avec Alexandre Abrivard. Sa dernière course est mauvaise, 7ème. Déjà bien fait le parcours. Gagnant 1-11 في الكرونو. Donc نحتفظوا برقم 13 في لا سيليكسيون. عندنا اير هيليوس. هاد لو شوفال هذا ديما اخر كورسه ديالو في 2850 راه ربح الكينتي ديالو اخر كورسه ديالو. il a gagné son quinté plus. Cheval qui se place toujours dans les quintés. Toujours dans les 5 premiers. Il a gagné dernièrement son quintet. Et demain, il peut se glisser à l'arrivée. Mais il y a mieux. Il peut 4 5e. Carioca reste ferré. Pour plus tard, une photo A. Et le numéro 16, Bruxelles. بريسل ديجا مزيان كان في 2019. هاد 2020 و 2021 ما مزيانش. دونك راكب على كوب ممكن حتى هو، علاش لا، ولكن ما عنديش ليه لا بلاص. جي با دو لا بلاص. اون فيني نوتر سيليكسيون الخوت. maintenant je vais vous donner la sélection complète. غادي نحط لكم الخوت لا سيليكسيون كامله. le 1 le 2 le 11, le 10, le 8, le 7, le 12 et le 13. Et mon cheval surprise, c'est le numéro 6. Le خوت عندنا الواحد، الجوج، ال11، ال10، 8، 7، 12 و 13. وعود المفاجأة عندي هو رقم 6. كنتمنى لكم حظ سعيد جميعا. وما تنساوش اليوم عندنا لو لايف ان شاء الله مع 9:11. قلنا له لايف اليوم، عندنا اللايف مباشر مع 9:11 vers 21h30. كنتمنى لكم حظ سعيد. بون شونس ا توس. يا بيانتو.